الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أفضل الأنبياء وسيد المرسلين. شفيع المذنبين، رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المعظمين المكرمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الرؤوف الرحيم. شوق محبت کنتو اوار خوانبو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. مران خڑکان بروک انگا عزت مند انگا دوستاک، اوار معزز انگا علماء تتون، سادات کرام آتتون، خواجہ سائیں غلام قادر جان تو اوار نما کل انا بننگ، حاضری، شرکت، دا اللہ پاک نا بارگاہ ٹی محبوب نا وسیلہ اٹ خدا پاک قبول کیتا۔ دا غریب انگا کلی نا دوستاک تینا وس اٹ اخس کہ بندوبست اس کرینو، ننا و نما مچ کننگ کن خذمت اس اخسو کیرہ۔ اللہ تبارک و تعالیٰ کل انا دا محبت والا اہتمام ءِ، انتظام ءِ، خذمت ءِ، کاریم ءِ، قربانی ءِ تینا بارگاہ ٹی، تینا محبوب انگا نبی نا بارگاہ ٹی قبول کیتا۔ صحابی اسے رسول اللہ نا نرنگ ٹی خواجہ خنا۔ ارے بابا، خیر ءِ نرنگ ٹی۔ پارے سائیں، جماعت سلوک۔ نماز جماعت سلوک۔ ہمو خاطر نراٹ کہ کاو رسینگے۔ ہیت اس انداڑے اللہ نا رسول بھاز ہنینو پارے۔ پارے بابا آرام اٹ، دودینگپا، نرپا، آرام اٹ۔ اخس نے رسینگا نا ثواب نے کن ارے، اخس کہ نے آن سلیس پدا اوفتے پورو کیسہ۔ ہمیکان کہ نی تینا اراغان پیش تماس جماعت نا نیت اٹ، نی ہمیکان جماعت ٹی نس۔ سبحان اللہ۔ انت پارے رحمت والا نبی؟ اراغان تینا پیش تماس، کاوہ مسجد آ جماعت نا نیت اٹ، نی ہمیکان جماعت ٹی شامل اس، انتے دودینگسہ بختاور؟ داد و رحمت والا نبی نا سخاوت آک۔ تینا امت کن کنا محبوب انگا نبی اللہ نا رحمت آتے ہندن ارزان سودا کرے تس کہ امت، مست ئنا امت آک داسکان تینا دوتے ارمان آن گٹ ہلیرہ۔ اینو توسنے کنا زیبا انگا نبی کچاری ٹی اصحاب آتا۔ پارے او کنا اصحاب آک، مست ئنا امت آتا اسہ صوفی سے نم ٹی ہیت ءِ کیو۔ جی صاحب بن۔ پارے مست ئنا موسیٰ علیہ السلام نا امت نا بزرگ اس صوفی اس اسکا، او 1000 تو نن و دے اللہ نا عبادت ءِ کرے، نئے تہجد الا، نئے روچہ الا، نئے عبادت الا، 1000 تو۔ اصحاب آک بنگر، اوفتا خن تیان خڑینک بس۔ کنا زیبا انگا نبی ارفے، اللہ پریشان مسنے انتئے؟ پاریر، رحمت والا نبی، نی اسہ ہیت اس بنفیس ننے، مست ئنا امت آتا دونو 1000 تو 84 سال مریک تقریباً۔ دا خدا نا نیک 1000 تو روچہ مسنے و ننکان تہجد و نفل خوانانے۔ دا قیامت نا دے اگر برے اللہ نا بارگاہ ٹی تینا داخہ نیکی تتون، نن دا نا امتیک، دا چنکا عمر والا، دا مچٹ انگا نیکی والاک پیش مرین تو ننا دا دن انگا صوفی تا مون ٹی ننا خنک بڑزا مفس۔ ننے دکھ مس، اوغنگ مس تینا زی آ کہ ننے آن اون انگا بندغ آک قیامت نا دے نمبر ءِ دیرہ، ننا گڑا انت حال مرو؟ اوفتا خڑینک کنا نبی نا است ءِ ہسون کرے۔ جوان جا پا سبحان اللہ۔ وختان نمے مزہ الو نما سبحان اللہ ای بنتوٹہ اینو نک یخ ءِ۔ اصحاب آتا خڑینک آک کنا نبی نا است ءِ ہسون کرے۔ ہرا ہیت ٹی کہ کنا نبی نا است سرانے، اونا است ئنا سرنگ تون عرش خداوندی ہم سرانے۔ نبی نا شان انت پہہ مسنے نی او مسکین۔ نن اودے نبی تو جلس۔ ہراڑے نبی نا پن ءِ نی رند تمانس یا نا مٹائفنگ نا کرنگ و کاٹ کننگ نا۔ ہراڑے نبی نا پن اٹ جلسہ اس مریک نی اونا تباہ کننگ کہ تیاری کیسہ۔ ہراڑے نبی نا میلاد اس مریک زیبا و نی اونا خراب کننگ کہ لانچانس تینے، نی نبی تون بد انتے مریک۔ کل پابو سبحان اللہ۔ دا جلسہ غاتے سنی کیرہ، بریلوی کیرہ، نبی نا تینا صفت کن محبت آن کیرہ تا نا تکلیف انتے؟ داسہ تو اس مفہ خاران ٹی مچ مسس۔ دے ٹک دے کیلنگ نا تینا چیلہ غاتے کل مچ کریرے، نن نما رہی آ بسن۔ نما جلسہ ٹی نن پوڈ اس خسان۔ نمے دا بیماری انتے تمانے، سنی جلسہ مریک نے بیماری لپک۔ ہر کس ءِ کاریم تو چے۔ نے نبی نا پچار پسند ءِ، ننے نبی نا صفت پسند ءِ۔ نی نبی نا پچار ءِ کیسہ نا است خوش مریک، نن نبی نا صفت ءِ کینہ است خوش مریک۔ نن نا اجتماع آتیا بسن، نا اجتماع نا موقع ٹی نن نا جلسہ ٹی ہیت اس کرین یا ہر پرچی اس تقسیم کرین یا پوڈ اس خسان یا تقریر اس نا خلاف کرین، کریس انت اس کریس پیش تماسے ناس۔ نی چس نا کاریم چا۔ مر آن بنگن پہ گوجم ہنداڑے بسنو، بسفینو تسنو۔ موبائل آتیٹی ارے، ای خنتنٹ تا۔ ہاں، موبائل آتیٹی ارے۔ پین اب بنگوٹی کنا موبائل اسے داخس، پشین خفنہ کچی اوٹی کوٹی if. Aloe سنگت تک پارہ کہ بھائی موبائل ٹی بسنے۔ دا مسلمان کتو ارا بندغ تو دے خاران، دافتے سوچ کا، دافتا کسر ہمو اجتماع نا جاگہ غان گدرینگک کائک۔ پائے داسکان نن گدرینگرہ باموس ہلینہ۔ اوکان گدرینگ کن بندغ سکون افک کائے گدرینگ، باموس دکیرہ گدرینگرہ۔ سنی ہراڑے جلسہ کے اوڑے رحمت نا پھر مریک، اوڑے خوشبو مریک، نی ہراڑے مچ مریسہ، نبی نا پشارے کیسہ بدبو مریک۔ نبی نا است سو مس، اصحاب آتا خڑینک آتے خنا۔ کنا نبی نا است کہ سو مس، رب آن برداشت متو۔ اسہ بے ادب اس رسول اللہ نا وخت ٹی کافر اس اسکہ۔ اللہ نا نبی مون پہ مون پارے، انک لمجنون، پیغمبر نی گنوک اسے اس۔ کافر اسے، کافر نا بان ہر ہیت پیش تمک۔ کنا زیبا ءِ ونگا نبی ہچ پاتو، چپ کرے توس۔ لیکن کنا رب برداشت متو، رب تعالیٰ فرمائفے، وما انت بنعمت ربک بمجنون۔ اے کنا زیبا انگا نبی، نی رب نا مہربانی اٹ گنوک اس افس۔ ہمو گنوک اسے کہ نے پائک۔ اور رب نبی ہچ پاتو، جواب رب تس۔ اللہ نا رسول اونا جواب ٹی ہچ پاتو۔ رب آیت مون تس۔ اگر نبی اوتما پاروس کہ نی اس گنوک، بس ہیت کٹا کہنا۔ نبی خاموش کرے، اللہ آیت ءِ مون تس، قیامت اسکا مخلوق خوانک پائے، او گنوک اسے، او گنوک اسے، او گنوک اسے، او گنوک اسے۔ او اسہ وار پارے، داسہ عرب آتا حساب اٹ اودے گنوک پاننگک، عرب آتا حساب اٹ، عرب آتا حساب اٹ امت تلاوت تہ کیک، اودے پارہ گنوک، گنوک، گنوک۔ اللہ فرمائفے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ اے کنا زیبا انگا نبی نا، نے انداخہ ثواب نا دروازہ نے کہ ملیوہ، قیامت اسکان نا اجر آتا ثواب آتا کسر بند مفک۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ اے کنا محبوب، نا ثواب آک، نا پنک، نا عزت، نا شان ختم مفک۔ مسکین نی ہر دا لغوزڈ نا چنکا انگا کلی ءِ، داخسو کوچہ اسے، داٹی داخہ بندغ یا رسول اللہ کانفرنس کہ بسنو، دا اللہ نا طاقت اف۔ نی اجتماع کیسہ، کل بلوچستان مچ کیسہ، گڑا دافتان بھاز خننگسہ، لیکن سنیک تینا کلی سے ٹی میلاد کینہ، اللہ پاک اوڑے ہزار آتا عاشق آتے مچ کیک۔ مسکین آک اللہ نا رسول نا پن ہلوکا کٹپسہ۔ نی کٹسہ، نا قوت کٹک، نا حیثیت خلاص مریک۔ نبی نا شان بڑز مونی کائک، نبی نا شان پاروک آک مستی ہنسا کیرہ کارہ۔ اللہ پارے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ اے کنا محبوب، نا ثواب آک، نا عزت آک خلاص مفسہ، دن خلاص مفسہ۔ سنی تے نی دنیا ءِ تینا کوشش کہ کٹفنگ کن اللہ پین سنی پیدا کیک، یا رسول اللہ کانفرنس نا جلسہ غاک چلینگسہ کارہ۔ اللہ وعدہ کرینے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ محبوب، نا عزت آک، نا پن، نا ثواب کٹفک۔ داسہ بر ہمو ہیت ءِ برک۔ خواجہ نا است سوب مس، رب تعالیٰ ءِ برداشت متو۔ رب تعالیٰ فرمافے، جبرائیل دا سورت اس در کنا نبی بنف۔ جناب جبرائیل بریک، تلاوت کیک، انا انزلناہ فی لیلۃ القدر۔ دا قرآن بسنے شب قدر ءِ۔ وما ادراک ما لیلۃ القدر۔ او امتی، نمے انت سما کہ دا شب قدر انت اسے؟ اللہ فرمائفے، لیلۃ القدر خیر من الف شہر۔ اے کنا نبی نا امتی کو، اونا غلام آک، کلمہ گوک پریشان مفبو، تینا خڑینک آتے بارفبو، است ءِ تینا خوش تخبو، بنبو کنا رب ئنا بخشش ءِ داسہ۔ لیلۃ القدر خیر، رمضان نا 27میکو ننے پارہ شب قدر۔ اللہ فرمائفے، کنا محبوب نا امتیک، رمضان نا 27 نا ننے نی عبادت کان، ای او ہمے صوفی آن زیادہ ثواب ہلیسہ۔ اونا کچ ہم اف۔ اوڑان ہیت کبو۔ 1000 تو والا صوفی آن اسہ نن اسے شب قدر۔ رمضان نا 27 اسہ نن اسے، نم تولرے، عبادت کیرے، خاچرے۔ سبحان اللہ، سنی تا مسیت آتیٹی رمضان نا 27 ننکان بتیک لگرہ، چراغ آک لگرہ، تلاوت آک جاری ءُ، شبینہ غاک جاری ءُ، عبادت آک جاری ءُ، صبح اسکان توسنو۔ یارا تا مسیت آک تارمہ و بند ءُ۔ انت پارے رب؟ پارے، اے کنا محبوب، تینا امتی بنف، رمضان نا 27 نا نن نا امتی عبادت کے، ہمو صوفی نا 1000 تو ئنا ثواب آن زیادہ ایتیوہ تا۔ دا دنا مہربانی ننا زی آ نبی نا۔ کل پابو دنا مہربانی ءِ، نبی نا مہربانی ءِ۔ او ہم بندہ خدا نا اسکہ کہ 1000 تو عبادت کرے، نی ہم بندہ خدا نا اس، نی ہم پیدا ہمو خدا کرینے، اودے پیدا ہمو خدا کرینے۔ اودے 1000 تو ٹی ثواب کم ایتک، نے اسہ نن ٹی اوڑان زیادہ ایتک۔ دا دنا خاطر ءِ، دنا مہربانی۔ انگہ نبی تو نے مزہ بریک۔ بد نصیب افیرے نم۔ نبی نا وجہ غان نے دا عزت آک ملانو، اللہ سورت اس مون تس قرآن شریف ٹی۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ اے کنا محبوب، تینا امتی تے بنف پا، اوخ پبو، پریشان مفبو۔ ہمے موسیٰ علیہ السلام نا امت نا 1000 تو ئنا عبادت آن نم پریشان مفبو۔ نم کن ای دا اعلان ءِ مون تسنٹ، ہر کس نمے آن رمضان نا 27 نا ننکان صرف صبح اسکان عبادت کے، پگہ تو ایہن روچہ رمضان شریف ءِ۔ خیر، اوڑان بھاز دیک ثواب، اوڑان بھاز دیک ثواب۔ دا مہربانی رسول اللہ نا مسئلہ نا زی آ دوستاک۔ نن ہمو خاطران تولنہ چرینگنہ پانہ الصلاۃ والسلام علیک۔ پین جوان پا الصلاۃ والسلام علیک۔ تول بشا یا رسول اللہ پا، چرینگ تول یا رسول اللہ پا، اراٹی تنیا اس یا رسول اللہ پا، مجمع ٹی اس یا رسول اللہ پا، نبی اخس یاد کروس، انداخس نبی آن خڑک مروس۔ خیال ءِ کنتون کرک۔ انت پارے خواجہ اصحابی؟ پارے ددینگ پا۔ آرام اٹ ہنٹ۔ اخس رسینگانے رکعت اس ارٹ رسینگانے نا ثواب رسینگا جماعت نا۔ اخس کہ کم مسر سلام آن پد خوانسہ پورو کیسہ، مگر نی دا پریشانی مفک کہ زو زو کاوہ جماعت سلوک، جماعت سلوک، پارے نی اراغان پیش تمانس، نی جماعت ٹی مس۔ اراغان پیش تماس ہموکان فرشتہ غاک نا قدم آتے حساب کیرہ۔ دا مسیت کننگ ٹی، جماعت کننگ ٹی، اسہ گام اسے، دا ارا گام ءُ، دا مسہ گام ءُ، دا چار گام ءُ، ہمیکان تا مسیت اسکان نیتون پٹواری آنبار تدو نا قدم آتے حساب کیرہ ایترہ، انتئے پائے دا رسول اللہ نا امتی اسے۔ دا صدقہ نبی نا ءِ۔ اونا برکت اٹ ننے دا عزت رسینگانے۔ منہ اصحاب آک اینو بسنو خواجہ نا خدمت اٹی۔ پارے صاحب، دا نا مسجد شریف نا خڑک آن ارا مسہ ارا والا ہمپینو ہنانو، شاید کہ ہنانو تینا مال اسے نا سنبھالنگ کن یا تینا زمینداری سنبھالنگ کن، دا جاگہ خالی ءُ۔ نن پگہ غان برین ہنداڑے تولن، مسجد خڑک اف۔ خیال ءِ کنتو۔ انت پارے ننا نبی؟ مچ بنتا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، مکانکم، مکانکم، ہمے تینا اراتے ٹی تولبو، دانگ بفبو۔ تکتب آثارکم، ہمیکان پیش تمرے، داڑسکان بریرے، نما اراک مرو، نما قدم آک بھاز مریرہ، ثواب بھاز دیرے۔ دانگ بفبو، ہمیڑے۔ دیارکم، دیارکم، تینا جاگہ غا تولبو۔ نمے ہمیکان داڑسکان مر بریرے، ثواب بھاز ملک۔ الیتو تو خواجہ بننگ۔ پارے خڑک بریرے، نما ثواب آک کم مریرہ۔ اے مر آن بریرے، نما قدم آک بھاز مریرہ، ثواب آک بھاز مریرہ۔ صوب ئنا نماز ءِ ارا مسہ اصحاب تینا اراغان پیش تمانو، اراتا داڑے کہ خواجہ نا مسیت نا خڑک آن ءِ۔ دا دن ہنار کوشی کریر، ایکان گلی آن ٹنگ کریر، ایپار پین گلی سے آن ٹنگ کریر، دن ہڑسینگار تینے، دن ہڑسار تینے، دن مسر، دانگا مسر، داسہ پیار اسٹ ئس ہرفے، یار تہ نم کسر ءِ رد کریرے۔ اراک نما دادو نم دانگا مسرے۔ پارے نن رد کتنن۔ درو خواجہ پاتو ہر کس کہ اخہ او مر بریک مسیت کن، ہنداخہ اونا گام آک بھاز مریرہ، ثواب بھاز مریک۔ نن قصداً جان بوجھ کر تینا اراغان دا گلی آن بتون، ہنان ایپار نا گلی آن، ولدا ہنان ایپار نا گلی آن، ولدا ٹنگ کرین اے اراتا خیر آن، ولدا ایکان دن بسن، دا کسر آ بسن، تاکہ ننا گام آک بھاز مریر، ننا ثواب آک بھاز مریر۔ اے سنیک، اصحاب آک رسول اللہ نا انت اس کہ بنگرہ ہمون عمل کریرہ، انت اس خواجہ غان بنگرہ ہمون کریرہ، ہمو وجہ غان امت نا خواجہ غاک۔ نم تقریر واز بنرے، پدا کہ بش مریرے ہمون کپیرے۔ دا نما عیب ارے۔ ہیت آتے یات تخپیرے، ولدا ہیت آتے گیرام کیرے، ہرا کہ یاد مریرہ اوفتا زیہا پد عمل کپیسہ۔ نے نا عالم آک پارہ بابا کہ دا نبی نا گستاخ آتان مر۔ نے عالم آک نا ہمیشہ پارہ کہ نبی نا بے ادب آتیان مر۔ یا رسول اللہ کس منپک اوڑا مر، اونا خیر آ نماز خوانپہ، اوڑتو دوستی تخپہ۔ نی داسکان ہمونا بغل آ توسنس۔ انت عمل کریس عالم نا ہیت ئنا زیہا؟ کوشش کبو انت اس کہ بنے عمل کبو۔ دا قرآن و دا حدیث صرف نن کہ بسنو، نم کہ کل کہ بسنو۔ ہیت کبو۔ یا نن دا ملا تے کہ بسنو۔ خوانن نن، لٹ کنن نن، پریشانی کاٹن نن، جنت آ پیہنی۔ مش خنپیسہ جنت۔ تاکہ نبی نا دین کہ کس تنس۔ امر ڈاکٹر چنکی انت داسکان۔ کنا عمر داسہ تقریباً 70 سال مریک۔ چنکی آن ای ہوش سنبھالاٹ پیش تماٹ خواننگ۔ سندھ آ خواناٹ، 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 ایکان پد ولدا فراس کرے، سکر آ توسٹ، خواناٹ، خواناٹ، خوانفیٹ، خوانفیٹ، اوکا پیش تماٹ۔ ولدا بس مستونگ ٹی خوانفیٹ، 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 دم درینگاٹ، اوکان پیش تماٹ کوئٹہ غان خوانفیٹ، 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 اوکا دم درینگاٹ داسہ خاران ٹی۔ دا عمر کل ہنا مسیت نا کنڈ ٹی، طالب آتا خوانفنگ ٹی، دین ئنا خاطر آن اگر ای ہم زمینداری کریٹہ، نے آن زیادہ پیسہ مچ کریٹہ، اگر دکانداری کریٹہ، نے آن زیادہ پیسہ مچ کریٹہ، ملازمت کریٹہ، نے آن بھلو افسر مسٹہ، نے آن زیادہ کنا دماغ تیز اسکہ، ای انشاءاللہ بھلا افسر آتا سیٹ آ رسینگاٹہ، مگر ای دین اکن کل ٹوکر خلکٹ۔ نم تینا والد ولم دین کن کرینرے۔ چناک نما اسکول خوانیرہ، مدرسہ غٹ پیری تہ۔ لیلام کہ، لیلام کہ، گڑا اسہ منڈ اس بریک، کور اس بریک، شل اس بریک۔ جوان انگا ایدک لاہور آ خوانک، جوان انگا مار تا ایدک امریکہ خواننگ کینہ۔ انت جواب ایتسہ رسول اللہ ءِ؟ نن جواب ایتنہ، یا نبی، ننا چناک کل نا دین اکن خوانار ہم، کسکر ہم، دانا سوچ کہ دا نا دین اکن انت کرینے۔ ارے نم تو جواب او پیسہ والا۔ دا دین رسول اللہ نا کل کے بسنے، خالی نن کے بسنے، ملا تے کے، کل کے بسنے۔ دا دین اکن کسبو، دا دین اکن کسبو، دا دین اکن مال ایتبو، دا دین اکن اولاد ایتبو، دا دین اکن جان ایتبو، داڑکن نبی تینا زندگی ءِ ختم کرینے۔ امام حسین انتئے شہید مس؟ امام حسن انتئے شہید مس؟ فاروق اعظم انتئے شہید مس؟ عثمان غنی انتئے شہید مس؟ حضرت علی انتئے شہید مس؟ شہید آتا لسٹ نی ہرس حیران مرسا، ہزارہا شہید آک و صحابہ تا انتئے شہید مسنو؟ دین اکن۔ انت کن؟ دین اکن۔ دا دین رسول اللہ تس ننے، دا قرآن تس، انت فرق مفک۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا غان وخت اس کہ پوش بدل کننگ نا وخت خڑک مریک، اصحاب آتے تینا فرمائفے۔ ہیت کیک اصحاب آتے تون، لیکن حکم کل امت کن ءِ۔ ترکت فیکم الثقلین۔ اے کنا امتیک، نم کن ارا گڑا ای الانٹ بھاز کبینو، وزندارو گڑاؤ، شان ٹی وزندارو، عزت و درجہ ٹی وزندارو۔ دا ارٹ دوٹی تو لنت دل گمراہ مفیرے۔ ارا گڑا۔ انت فرمائفے؟ خیال ءِ کنتو کیسہ۔ فرمائفے کتاب اللہ، اسٹ قرآن شریف۔ دا قرآن نم کہ الانٹ۔ ہمونا برکت تے اینو قرآن نا اراٹی ارے، نا مسیت آ ارے، نا جھگی ٹی ارے، نا گدان ٹی ارے۔ حضرت موسیٰ علیہ السلام دنیا غان نبی اس ئس ہنا، کنے نشان ءِ اونا قرآن ہرادے۔ عیسیٰ علیہ السلام نبی اس ئس، دنیا غان پوش بدل کتنے، زندہ ءِ، آسمان تے ہنا۔ ہرادے قرآن تا خنپیسہ تا۔ نا نبی نا قرآن مش تیا ارے، کوچہ غاتیا ارے، گدان ٹی ارے، بنگلہ ٹی ارے، مسیت آتیا ارے۔ بلکہ نی حیران مریسہ کہ مسلمان نا ملک بادشاہی تینا جاگہ ٹی، کافر آتا ملک ٹی ہم ارے۔ دوست اسے کنا مستونگ نا، سید اسے جوانو۔ ہر سال حج آ کائک، دیندارو بندغ اسے ماشاءاللہ۔ کنے پائے مولوی صاحب، ای کراچی ٹی قرآن شریف اس ہلکنٹ 13,000 روپی ٹی۔ 13,000۔ ترجمہ والا سے؟ پائے نا، ترجمہ والا ای خوانپرہ۔ سادہ و قرآن شریف اسے۔ 13,000 ہلکنٹ، ہدیہ کرینٹ تہ، تحفہ کرینٹ تہ، ہلکنٹ تہ۔ نے نشان ایتوئی بس ہاتھ تو۔ ڈاکٹر صاحب، یہ قرآن شریف ای ملاٹ۔ کل آن مست دا ہُراٹ کہ دا ہرا چھاپ خانہ نا ءِ، ہُریو تا۔ تاج کمپنی پاکستان ٹی ٹھگ آتا دوٹی تمانے، اوڑا ءِ، ضیاء القرآن والا ءِ یا ایلو چھاپ خانہ غا، دا ہرا چھاپ ہُراٹ تہ سبحان اللہ، دا پاکستان نا چھاپ اس اف۔ پاکستان نا چھاپ اس اف، ہندوستان نا سے۔ پاکستان اسلامی ملک ءِ۔ دا قرآن شریف پاکستان اٹ چھاپ کروک اس اف، ہندوستان اٹی ءِ۔ ہندوستان تو کفر انا ملک ءِ۔ بادشاہ کل کافر ءُ، نظام ہم کل کفر انا ءِ۔ ارے سبحان اللہ۔ قرآن شریف ءِ دن زیبا چھاپ کننگ لائق اسکہ سعودی عرب، لائق اسکہ عراق و بغداد، لائق اسکہ داڑکن شام و سوریا، لائق اس دن انگا چھاپ کننگ پاکستان کہ مسلمان نا ملک آک اسرہ۔ یا کمال ءِ، دا ہندوستان کفر انا ملک ءِ، اوڑے قرآن شریف دن زیبا چھاپ مسنے کہ 13,000 آ اسہ قرآن۔ داسہ ملاک جوان اراٹ تہ سبحان اللہ۔ امر زیبا ءِ۔ چمڑا نا جلد آک اوتا۔ کاغذ اسے تہ بھاز زیبا ءُ۔ کنے پارے مولوی صاحب دا کل گڑاتے تہ نی الے، نے پین گڑاس دا نشان ایتہ، دا خاصیت ءِ نی ہچو قرآن سے خنپیسہ۔ پائے دانا اٹ کہ سطر آکو قرآن شریف نا، ہر سطر نا اول ٹی الف ءِ۔ ہر سطر نا اول ٹی انت ءِ؟ اللہ نا پن اول ٹی انت ءِ؟ اور کمال ءِ تا۔ اللہ نا پن اول ٹی الف۔ او قرآن شریف نا ہر سطر ٹی اول ٹی الف۔ سبحان اللہ۔ پارے مولوی صاحب دا کمال ءِ، نا پاکستان دنو قرآن شریف چھاپ کننگ کپک کہ اونا ہر سطر نا اول ٹی الف مرے۔ تو دا قرآن شریف نا معجزہ ءِ کہ ننا نبی فرمائفے کہ نم کہ اسٹ الانٹ انتے؟ زورا پا۔ قرآن شریف نم کہ الانٹ۔ تباہ کیر دا انگریز ءِ۔ نسل تے خدا ختم کے۔ نا ملک ٹی نی سوچ کہ دا پیرنگ آتیان، ہرا کہ کنا عمر نا یا کنے آن بھلو داڑے تولوکو، پا نم تینا چنکی ٹی اسکول خنارے؟ پیرنگ آک اسکول خنارے داڑے؟ نال وڈھ خضدار دافتیٹ سوراب دافتیٹ اسکول اسکہ۔ نم پارے آ پیرنگ آتے پاو، ہمو خنار الو۔ مسیت آک اسر۔ قرآن شریف نا خواننگ اس۔ ہندا مسیت آن عالم آک جوڑ مسرہ، ہندا مسیت آن قاضیک جوڑ مسرہ، ہندا مسیت نا خواننگ آن ڈی سیک جوڑ مسرہ، ہندا مسیت نا خواننگ آتیان وزیر اعظم آک امیر المومنین جوڑ مسرہ۔ داسہ نا دماغ انگریز خراب کرے، پارے نی مسیت آ خوانفیس چنا ءِ تینا، ملا اس مریک، اودے دے تنخواہ ایتک، انگریزی خوانف تا، بھلو افسر اس مریک، بھلو ڈگری ہلیک، بھلو تنخواہ ہلیک، نا دماغ انگریز الٹا کتو۔ داسہ مخلوق نا چناک اسکول آتیا شوق کیرہ خواننگ کہ، مسیت آتیا بھاز کم، اگہ خوانا خوانا زیادہ قرآن شریف اسکا خواننگ۔ اوکا پد ایدے کہ نا۔ دا خاطر نمے پاوہ کہ دا دین اکن نبی انت فرمائفے، نم کہ الانٹ اسٹ قرآن ءِ۔ اور دا قرآن شریف ءِ نن سنیک اخس عزت ایتنہ، سبحان اللہ۔ ننا نبی ننے نصیحت کرے نم کہ قرآن ءِ الانٹ، نن داسکان سنی قرآن ءِ تینا خن آ تخنہ۔ قرآن شریف ءِ داسکان نن داسہ خبر اف نما دارے افک، مست آن ننا داسہ کر۔ داسہ دا ملاک ہر گڑا ءِ خلاص کریر۔ مست ہرا وخت کہ ارا سے ٹی یا خلق اسے بیماری مسکہ، قرآن شریف ءِ دن توریرہ بڑز۔ بندغ آک کیرہ آن گدرینگارہ۔ اسکہ الو۔ نم پیرنگ آک خنارے تینٹ۔ مسلمان تا دا عقیدہ اس، پاریکہ بیماری مسنے، شفا تروک قرآن ءِ۔ انتئے کہ اللہ نا جند نا اعلان۔ رب تعالیٰ فرمائفک، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ شفاء قرآن مجید، رحمت قرآن مجید۔ مگر قربان مریو رب انا، دن پاتو کہ شفاء و رحمت مخلوق کن۔ دن پاتو شفاء و رحمت کل مخلوق کن۔ دن پاتو پارے دا شفاء رحمت صرف مومن آتے کن، ایمان والا تے کن۔ ایمان والا دا قرآن آن شفا ہلیک، ایمان والا دا قرآن آن رحمت ہلیک، ایمان والا دا قرآن ءِ خنا تخک، ایمان والا دا قرآن آن فیض ہرفک۔ بے ایمان، بے ادب و گستاخ قرآن شریف نا قدر عزت ءِ تپک، او بے فیض خالی پیش تمک۔ ہرا بندغ آک کہ حج عمرہ غا ہنانو کنے حوال ایتر، اوڑے قرآن شریف ءِ امر خنار۔ خوانرہ، ہموڑے ڈغار آ تخا بش مسنہ۔ الماری پر ءِ قرآن شریف آن تخوک، سد آتا قرآن شریف آک۔ دا تکہ ءِ بیجک ءِ ہمو قرآن شریف آتیا وظیفہ۔ ہرف حاجی تا مالو خنرے خنپیرے اوڑے۔ انتے او مسلمان افس، اوفتے خیرات کے نبی کے، نبی اول بس ہموڑے۔ نبی دین ایس اول ہموڑے۔ نے و کنے پارہ دین مکہ غان مدینہ غان مسنے، اوڑے صلات اف، نم صلات خوانرے، نم پانہ اوڑے دین بس ولدا اوکان ہمپے۔ دین اوڑے بس تو صحیح ولدا اوکان ہمپے، دنکہ مالدار ہراڑے خنک کہ داڑے ہتم ءِ ہموڑے کائک۔ ولدا بن کہ داڑے ہتم افک، کچھی ٹی سرسبز پر کرینے ہمیڑے کائک۔ قرآن شریف ہرا بسٹی مکہ و مدینہ ٹی، مگر داڑے کنا عزت کروک آک داسہ افس ہنانو، داسہ ای کاوہ نال و خضدار ٹی ہمیڑے کنے خن تا تخرہ۔ ہراڑے سنی کو، ہراڑے بریلوی کو، ہراڑے اہل سنت نا عقیدہ والا کو، او داسکان قرآن ءِ خن تا تخرہ۔ توررہ کیرہ غان تا گدرینگرہ، تعویذ لکھرہ، بیمار ءِ سلرہ ایترہ۔ و ہراتم مردہ تا کہک، اتبو اسقاط کبو، اتبو اسقاط کبو تینا میت مردہ کے۔ او قرآن شریف ایسر۔ اتبو قرآن شریف۔ مردہ کن ہم اتیرہ تا۔ انتے قرآن شریف شفا ءِ زندہ غاتے کن ہم، مردہ غاتے کن ہم۔ اے سنیک مچس، تینا عقیدہ ءِ درست کبو۔ نن نم دا مردہ ننا کائک اوکا پد اوڑکہ خیرات کین کپنہ؟ خیرات کینہ۔ سیمیکو دے خیرات کیرہ، اولیکو دے خیرات کیرہ، سیمیکو دے ہم کیرہ، چلہ ہم کیرہ، سالہ ہم کیرہ، یکا کیرہ، جمعہ تے کیرہ، شب برات کیرہ۔ دا ثواب آک ہرانگ کارہ؟ ہمو مردہ غاتا کہ نیت تے کیسہ، ہموفتا قبر ٹی اوفتا روح ءِ کارہ، دا ثواب آک رسینگرہ۔ مچہ دا عالم آتا سوچ کا، پر قرآن شریف ٹی دن ارے افک کہ حضرت موسیٰ علیہ السلام نا امت ٹی اگر کس کس ککا، اوڑکہ اگہ ارغ فاتحہ کروسر، اوڑکن اگہ گڑاس خیرات کروسر، اودے ثواب ملاکہ، دعا اس کروسر ای کہ تا ہناکہ ملاکہ تا، پٹہ قرآن شریف ارے اف۔ پائے واقعی ارے قرآن شریف ٹی کہ موسیٰ علیہ السلام نا امت نا کہوک آتے کن ثواب انتوکہ۔ اوفتے کن الو۔ ام لم ینبأ بما فی صحف موسیٰ و ابراہیم الذی وفیٰ الا تزر وازرۃ وزر اخریٰ وان لیس للانسان الا ما سعیٰ۔ سورہ نجم ٹی قرآن مجید نا 27میکو سپارہ ٹی آیت موجود ءِ۔ اللہ فرمائک، ابراہیم علیہ السلام نا، موسیٰ علیہ السلام نا then T دا قانون اسکہ کنا، ان لیس للانسان الا ما سعیٰ، کس ءِ بغیر اونا جند نا عمل آتیان پین ثواب ملپک تا۔ خیرات کے، ثواب راہی کے، انت اس کے ملپک، انت کہ تینٹ کرینے بس ہمودو۔ داسہ نی کہنگ آن بعد کہ شروع کیسہ خیرات آتے، سبحان اللہ، اے دے کہ ارغ نا، اے جمائی اے، اے قرآن بخشنگ اے، اے خیرات اے، اے دعا اے، ہننگ ٹی اے، باوہ لمہ قبر ٹی بخشنگرہ، جنتی جوڑ مریرہ۔ دا دنا صدقہ اے رسول اللہ نا۔ نبی نا برکت ءِ، دا خواجہ نا برکت ءِ، مسلمان، ہمو نبی نا برکت ءِ کہ نی اودا میلاد کن لپیسہ، اونا یا رسول اللہ ءِ برداشت کپیسہ، اونا نعت خواننگ ءِ حرام سمجھسہ۔ دا ہمو نبی نا خیرات ءِ، نا مردہ غاتے کن دا دروازہ ءِ ملانے۔ قبر ٹی نا مردہ غاک سیر کیرہ ثواب آن۔ دا صدقہ رسول اللہ نا ءِ۔ موسیٰ علیہ السلام نا امت ٹی الو۔ دا نبی نا احسان آک نیکی ننا زی آ اخس بھازو۔ مچہ سوچ خلبو تو سہی، داخسو مہربان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب تعالیٰ نا بارگاہ ٹی عرض کیک، یا رب کنا امت نا عمراک چنکو، نیکیک تا کمو۔ کنا امتی تے نی موسیٰ علیہ السلام نا، ابراہیم علیہ السلام نا امتی تے آنبار کہنگ آن بعد نا امید کپیس، دافتے کن دروازہ اس الس ثواب۔ جناب رسول اللہ فرمائفے، اذا مات ابن آدم انقطع عنه عمله الا من ثلاث۔ ہرا وخت بندغ کہیک ایلو نیکی تا کسک بند مریرہ، مگر اوڑکن مسہ دروازہ ملوکو۔ مسہ دروازہ ملوکو کہنگ آن بعد۔ دا نن نم اسقاط کینہ او ضرور کبو۔ مسلماناک، اسقاط واجب ءِ، اسقاط ضروری ءِ۔ اے فقہ نا اولیکو کتاب کہ شروع مریک نور الریضا، اوکان نوشتہ ءِ کہ اسقاط ضروری ءِ۔ نما اٹ بندغ دنو ارے کہ پائے زندگی ٹی کنا ہچ نماز قضا متنے۔ ہرا بندغ پاننگ کیک کنا نماز آک بالکل صحیح ءُ، ہچو نماز اس کنا غلط متنے۔ ننا نماز آتا بس اللہ نا آسرا ءِ۔ نم دا نماز آتے خوانرے، چاہے نن مرین، دا نماز آتا تاٹی ہمونو پاکیزگی، صفائی، پابندی اف کہ ننا نماز آک چٹ صاف، ٹھیک ٹھاک خدا نا بارگاہ ٹی رسینگار، ہچو خامی اس متو تا۔ قضا ہم مریرہ، غلط ہم مریرہ۔ ہرا بندغ اتحیات آ توس دن کوس دن ارا دو سیدھا کرے، نماز تا پنا۔ ہرا بندغ اتحیات آ رکوع آ ہنا، سجدہ غا ہنا، سجدہ غا کاٹم ءِ تخانے، خیر آن ہڑتوم آ نک تا بڑزا مسر ڈغار آن، نماز تا پنا۔ ہرا بندغ ءِ کہ او چاہک دا گڑا ءِ کہ نماز نا فرض آک ہرا اسٹ ءُ، واجب آک تا ہرا اسٹ ءُ۔ کس تپک۔ بڑز و شیف مریرہ، لیکن تپسہ کہ دا فرض ءِ، دا واجب ءِ۔ کئی نماز آک ننا ہندن ہندادے تباہ مریرہ کارہ کہ او خدا نا دا سر مفسہ، غلط خواننگ نا وجہ غان۔ ننا ایڑ لمہ غاکو، نیاڑیکو ننا، مسنکو ننا، ہر تو آ معذور مریرہ۔ اوفتا زی آ شے اللہ نا اسہ قسم اسے نا امتحان اسے۔ ہرا ننا نیاڑی کتاب خوانا، او تینا تمام مسئلہ غاتے پہہ مس کہ کنا وضو نا دا طریقہ ءِ، کنا پاکیزگی نا دا طریقہ ءِ، دا نماز دن بچفوئی، دا نماز دن بچفوئی، کس اسے معاف۔ اللہ نا اسہ۔ تو داخس غلطی، داخس تباہی کہ نماز آتیٹی ننا اریر۔ داسہ کس کہ ہنا قبر اٹی دا نماز آک جنازہ نا خواننگ کن بشخنگرہ۔ نماز جنازہ ءِ تینا خوانان بشخنگرہ؟ نہ۔ اللہ پاک نماز نا جاگہ نماز خوان، نماز نا بدلہ نماز خوان۔ اگر مار پائی خوانو ابا نا جاگہ ءِ، لمہ نا جاگہ ءِ، مفک۔ اگر نی تندرست جوڑ اس، پاسہ ای گٹ اٹ، ای اسہ نماز اسے کن 5000 روپیہ ایتو طالب آتے، ای ہننگ کپرہ گٹ اٹ، مفک قبول۔ 50,000 ایتس دے ئنا پنچ نماز کن، مفک قبول۔ خوان۔ بیمار اٹ، اللہ فرمائے بیمار اس، سلنگ کپیسہ، تول خوان۔ تولنگ کتویس، خاچ خوان۔ مسافری ٹی پچ آتے کنا ساہدار اس پیشاب کرے، پلیت مسر، داسہ پچ کنتون اف، نماز ٹائم اس امر کیو۔ کتاب پائک، ہمو پلیت انگا پچ آتون نماز کر۔ قضا کپتہ۔ پچ آتے اگر نی سنبھالانس، دیر اف نے کن، نبی کن گوری مرک، مش آت خل دوتے تے ہمونگ۔ دنا برکت، نبی نا برکت۔ مش اٹ وضو دے خنانے۔ نبی نا خیرات آکو، تیمم امت تے ہلک تس پائے، اور عرب و مسکین مش آ کارے، جنگل آ کارے، سفر آ کارے، دیر مفک، دا طریقہ نما دوتے ارا وار خلبو ڈغار ٹی نیت کرے، تیمم واسطے نماز نا ہندا لفظ پاسہ۔ خلکس تا اسہ وار مونا خلکس، ولدا خلکس ڈغار آ دوتے، دا دوتے سوش کسکا خوشکاس، بس داسہ نماز کا، اینو دیر اف نماز کا، پگہ دیر اف نماز کا، ہفتہ اسے اسکان دیر ملتو نماز کا، تو اسے اسکان دیر ملتو ہندن کرک نماز کا۔ دنا خیرات آک نبی نا۔ داسہ دا مسلمان نماز قضا مس، مار اونا جاگہ خواننگ کپک، مسڑ لمہ نا جاگہ خواننگ کپک، پیسہ اوڑکن زندگی ٹی قبول متو۔ داسہ کہ کس ننا نبی مہربانی کرینے، پارے داسہ کہنگ آن بعد کہ معذور مسک، داسہ اسہ نماز کن 100 روپئی ایتے۔ دادے پارہ اسقاط۔ دادے پارہ اسقاط۔ دا واجب ءِ۔ مردہ نا نماز آک ہندا کہ قضا مسنو، رمضان نا روچہ غاک ہندا کہ یا تا قضا مسنو، ہندافتا جاگہ غا 100 روپی کشے ایتے۔ سر سائن پگہ ہنداخہ مل تقریباً۔ پنچ فرض ءُ، اسہ وتر اسے، شش نماز اسہ دے ئنا ءُ۔ تو ئنا مریرہ شش نماز، تو 180 نماز مریرہ تو ئنا۔ داسہ 180 ضرب 100 اتون 8000 مسر پیسہ غاک۔ دے داخہ پیسہ ایتک تینا باوہ نا لمہ نا نماز آتے کن، است مفسہ پیسہ غاک۔ قربان مرک نبی کن، قربان مرک امام اعظم ابو حنیفہ کن۔ او ننے طریقہ نغاما پارے، اگر پیسہ غاک نا مچ اسرہ، نیکن پدا ہم کسر اس ارے۔ اگر پیسہ غاک نا مچ ٹو، نماز آک باوہ نا و لمہ نا بھاز او، نا او پیسہ پورا کپسہ تا، گڑا اونا طریقہ دادے کہ نی ہندا پیسہ غاتے ہرف، ہر بندغ آ چریف تا۔ دا بندغ ءِ ایتہ او واپس نی ایتک تہ، دا بندغ ءِ تسس تہ واپس نی ایتک تہ۔ ہر بندغ آ کاسہ دا پیسہ غاک بدل مریرہ، بدل مریرہ، بدل مریرہ۔ آخیر آ کہ بسس دا پیسہ غاک لکھ اس جوڑ مسر۔ اے مسلمان آک، دا اسقاط قرآن شریف نا حکم ءِ، دا اسقاط امام اعظم ابو حنیفہ نا مذہب نا ہر کتاب ٹی لکھوک ءِ، مگر دا خدا نا بندغ آک تینٹ ہم کپسہ، مسلمان تے ہم بے نصیب کرینو۔ تینا مردہ ءِ بے اسقاط کپبو۔ داسہ نن اسقاط کہ کینہ، اتینہ قرآن شریف ءِ، یا اللہ، دانا کہ میت نا نماز آک بھاز ءُ قضائی، پیسہ آک کنا کم ءُ، برکت اٹ قرآن شریف نا درگزر کا معاف کتہ۔ دادے پارہ قرآن شریف نا عزت و وسیلہ۔ جنازہ نماز خوانینہ نن، اوکا پد انت کینہ نن؟ سنیک پانہ بابا خوانبو اسہ الحمد اس مسہ قل ہو اللہ شریف، میت کہ فاتحہ کینہ۔ اٹ قل ہو اللہ، زورا پا۔ مسٹ۔ مسہ قل ہو اللہ نا ثواب اخس ءِ؟ اسہ جناب مسہ قل ہو اللہ نا خواننگ نا ثواب ءِ ننا نبی فرمائفے 30 سیپارہ نا کچ ءِ۔ داسہ نن سنیک، بریلویک، الحمدللہ، ایلوک نا، نن دا اہل سنت بریلویک اعلان کینہ، بابا خوانبو الحمد اس، مسہ قل ہو اللہ شریف، انت اس کہ اوڑے سلوک اسرہ، او خوانار، او گڑاس ہندن ارے، نریرہ۔ بھاز ہندن ارے، ہندا جنازہ نا وخت آ قل اللہ نا خواننگ نا ڈاکٹر پیش تمرہ۔ ارے بابا، نی قل اللہ منپیسہ۔ یار، نا نبی پاتنے مسہ قل اللہ ختم قرآن نا کچ ثواب نا نبی پاتنے، ہم پارینے، گڑا انتے خوانپیسہ دا مسکین کے؟ نن سنیک الحمدللہ مسہ قل ہو اللہ خواننہ، ولدا پانہ یا رب انت اس کہ نن دا بندغ آ خوانانن، دا کل ختم آتا ثواب ءِ دا میت ءِ۔ دا ہمو میت اسکا کہ زندگی ٹی دا ختم اس قرآن شریف نا خوانتویسس۔ دا ہمو مسکین اسکا کہ زندگی ٹی تینا قرآن شریف خوانتویسس۔ اگہ خوانوک اسکا، استان تیناسس۔ خوانوک آک بھاز خوانانو، تلاوت کپس۔ نما تاٹی بھاز بندغ دا تولوک ہندنو قرآن شریف خوانانو، تلاوت نا وار مفک۔ خوانا چنڈ اس خوانا، 30 سیپارہ اودے ختم کننگ نا وار مفک۔ داسہ ننا اہل سنت نا دا خوبی ءِ، نن تینا میت ءِ چست کپنہ تنکہ اونا جیب آتے قرآن شریف نا ختم آن پر کینہ۔ 100 بندغ سلوک اسر ہنداڑے، کل آک خوانار مسہ مسہ قل ہو اللہ شریف۔ داسہ دا کل ءِ نن پانہ یا اللہ دافتا ثواب ءِ دا میت ءِ۔ دا میت نا لوت ثواب آن پر مس۔ 100 ختم قرآن مجید اودے منٹ آ رسینگا، منٹ ٹی۔ لہذا ہر کس اس کہ جنازہ نا نماز آن بعد دعا خوانپک، او میت آتا دشمن ءُ۔ ہیت اس نے پین پاو مچہ نی کل نما موبائل افک، اینو پگہ خیر موبائل ہندن بھاز مسنے داسہ نیاڑی تم پست ٹی ءِ۔ بھاز تالان مس ماشاءاللہ۔ نواز شریف نا مسکین نا ارائی وفات کرے۔ بھلو بندغ اس ئس۔ دنیا کلو جنازہ مچ ئسک۔ دا تبلیغ والا دننگا بھلا مجمع مچ مریرہ۔ دافتا بھلا سربراہ مولانا طارق جمیل صاحب ہراکان رسینگا، جنازہ ای خوانفیوہ۔ زور اٹ مونی مس۔ حالانکہ نواز شریف بیچارہ پیر والا بندغ اسے، پیر و فقیر والا اسے، لیکن دا زور اٹ پیہرہ۔ زور اٹ پیہا جنازہ تے خوانفے، سلام کرسا داسہ دعا خواہک۔ نم کل آ خنارے خنتویرے؟ ہیت کبو نا۔ خنارے طارق جمیل صاحب ءِ کہ نواز شریف نا بی بی نا جنازہ ءِ خوانفے، جنازہ غان بعد دعا خواہا۔ نے و کنے ننا میت آ دا وخت آ دعا نا دکہ ءِ ترا پہ خوانپیرے جائز اف، اوڑان تے خواناس۔ پیسہ مش ملپک تو اوڑے۔ نشان تس تے۔ دعا خواہتوکہ ولدا ای مخار رہی آتا۔ کوچرا مسا۔ اوفتا شرم آن دعا خواہ کہ دا کل دعا والا کو۔ کل سنی و مچ۔ عرض دادے نا، دافتا نی سوچ کرک کہ نما دین انتے اسہ برابر، اسہ جاگہ اسہ وڑ کیرے، اسہ جاگہ حرام کیرے، ہمو کاریم ایلو جاگہ جائز کیرے۔ نن الحمدللہ ہرا گڑا جائز سمجھنہ، غریب و امیر کل کن جائز ءِ۔ ہرادے نن ناجائز سمجھنہ، امیر و غریب کل کن ناجائز ءِ۔ The if کہ دا اسہ جاگہ ٹی جائز مس، ایلو جاگہ ناجائز مسک، دن افک۔ تو دا کنا ہیت ءِ یات کرک، اسقاط کننگ ہر میت کن ضروری ءِ۔ امام اعظم آن سوج کرے صاحب کہ اسہ بندغ اسے نا لمہ کسکنے، اودے اسقاط کننگ کن پیسہ افک گڑا مکہ۔ پارے کائے ہمسایہ غان وام کے برے۔ ہمسایہ سے آن پیسہ وام کے برے۔ وام کریس، پیسہ غاتے داڑے اسقاط آ چریفے۔ اسقاط ٹی پیسہ غاتے چریفے، حیلہ شرعی کرے، اوکان بعد دعا خواہا، داسہ پیسہ غاتے تقسیم کپ غریب آتا زیہا۔ دے وامدار ایتے تا لمہ نا اسقاط ہم مس، اونا وام ہم ادا مس۔ سندھ ٹی بھاز جاگہ ارے ہندا طریقہ کہ اوڑے اگر کس اس وفات کیک، پیسہ مفک ہیت اوتا، پائے قرآن شریف ءِ تبو۔ قرآن شریف ءِ کہ ایسر، پائے دا قرآن شریف نا قیمت دنیا غان کل آن بڑزا ءِ۔ خیال ءِ کنتو کیس۔ قرآن شریف ءِ تیرہ پارے دانا قیمت اخس ءِ؟ 50,000۔ ماشاءاللہ، قرآن شریف 50,000 اخس کیس تہ او خنک قیمت۔ پائے دا قرآن شریف بشرطے ہمو بندغ نا تینا ارانا مرے۔ او قرآن شریف ءِ داسہ ہرفک، پائے دا 50,000 روپی ٹی مولانا صاحب دا قرآن شریف نے تسٹ، پائے قبول کرے۔ 50,000 نا نماز میت ہم معاف مس۔ او ولدا پائک تہ ای نے تسٹ تہ واپس، پائے ای قبول کریٹ تہ۔ 50,000 نا نماز پین لخان تہ معاف مس۔ سندھ ٹی بھاز جاگہ غاتے دن ہم کیرہ، قرآن شریف ءِ مالیت نا طریقہ اٹ ہم استعمال کیرہ۔ اسہ بندغ اسے قسم کن، خلیفہ ہارون رشید بادشاہ اس ئس۔ خلیفہ ہارون رشید بادشاہ اس ئس، قسم کن پارے، ای تینا مسڑ ءِ اگہ دنیا نا ہر گڑا ءِ، ہر نعمت ءِ، اونا ڈاج نم انت پارے تا؟ ڈاج پارے تا۔ نن جہیز پانہ تا۔ اینو پگہ ڈاج و جہیز اف، باوہ غاک تینٹ ڈاج ءِ کنیرہ۔ پہہ متویرے۔ اینو پگہ ہندن مسنے، باوہ غاک مسن تا خیران ڈاج ہلیرہ کنیرہ، مسڑ ءِ تفسہ۔ دا وجہ غان براہوئی آن بلوچ آن دا گڑا ہنانے داسہ۔ ہلنگ و کننگ ارے تس اف۔ لیکن یات کرے کنا ہیت ءِ، شریعت ٹی چنا نا سانگ بندی ٹی پیسہ اخس کہ ہلکس، او نا افس چنا نا، او نیکن حرام ءِ۔ دا اونا مہر ءُ، لب پاس تہ اونا مہر ءُ، اگر مار پاس تہ اونا مہر ءُ، نیکن کننگ تہ حرام ءِ، کنگس تہ نی حرام کنگس۔ تو ڈاج تننگ دا جوانو گڑاسے، اللہ نا رسول بی بی فاطمہ ءِ تسنے نسخہ اس۔ انت اس تا؟ ہیت ءِ کنا خفتو مچے مسکین، ای ہنی اینو پگہ ڈاج ٹی خدا چا انت تا تینے مچ کینہ، لیکن او بی بی فاطمہ جنت نا کل نیاڑی تا سردار ءِ۔ اللہ نا رسول اودے پاٹ ئنا پیالہ اس تسنے، نسخہ اس تسنے تا، بی بی صاحب دانا ڈاج آکو کنا کنڈا۔ جنت نا گودی ءِ، مگر نبی نشان تس کہ غریب آک نم شرمندہ مفیرے، تاکہ کنا محبوب انگا بی بی نا ڈاج یاد کرک، نا مسڑ نا ڈاج پدم کنا آن زیادہ ءِ، تاکہ غریب آک شرمندہ مفس۔ عرض کنا مچہ پین ارا ہیت اسکہ۔ ہارون رشید قسم کرے۔ پارے کنے قسم ءِ، اگر ای تینا مسڑ ءِ دنیا نا ہر نعمت ءِ ڈاج تتوٹ، کنا زیور طلاق ءِ۔ داسہ دنیا نا تمام نعمت آتے ہراکہ مچ کے، دنیا نا تمام دولت آتے ہراکہ مچ کے، حیران مس۔ مچ کرے بغداد نا عالم آتے، ای دنو قسم اس ہرفیٹ۔ دا قسم داسہ امر پورو مریک؟ دنیا نا ہر نعمت ہراکہ کنتو مچ مریک۔ عالم آک مچ مسر، پارے صاحب، قسم ءِ پورو کر، داسہ مچ کا۔ انتئے کہ عالم آک کل برابر افس، ہر کس نا اسہ دماغ اسے، اسہ علم اسے۔ کتاب آ لکھانے، ہمو کتاب آتے اف داڑکن جواب کے۔ حیران مس بادشاہ۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نا شاگرد ءِ، قاضی امام یوسف رحمۃ اللہ علیہ اونا قاضی ءِ، بٹنگا قاضی صاحب۔ پارے صاحب، دا قسم ءِ کنا، دا کما پورا کیو، داسہ ضعیفہ طلاق مریک۔ پارے بادشاہ، چٹ آسان ءِ۔ اصل آسان ءِ۔ دا عالم آک کل توسنو، دا امر جواب اس تس کہ آسان ءِ، آسان ءِ۔ نن استو نا کاٹم تینا ہلکنن، جواب جوڑ مفک، دا پائے آسان ءِ۔ پارے بادشاہ سلامت، تینا مسڑ ءِ قرآن شریف اس ڈاج اٹی ایت، بس قرآن تسس تو مس نی ہر گڑا تسس تا۔ انت سے تا؟ آہا، دا عالم آک تولوک ئسرہ، دا پارے، پارے قاضی صاحب، نی دا فتویٰ امر ایسس؟ اسہ قرآن اسے ایتے، تمام دنیا نعمت آک مسر، پارے ہندن ءِ، قرآن شریف خوانتن۔ اللہ فرمائفک، ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ ولا اصغر من ذلک ولا اکبر الا فی کتاب مبین۔ اللہ فرمائفک، ہر چنکا بھلا گڑا، ہر پالن و بارن گڑا کل قرآن شریف ٹی موجود ءُ۔ پین انت خواہرے نم؟ ہر چنکا بھلا قرآن شریف ٹی ءِ، ہر خشک و تر قرآن شریف ٹی ءِ۔ قرآن شریف ءِ ڈاجا ایتک بادشاہ، دن مس او تینا مسڑ ءِ دنیا نا ہر نعمت ءِ تس، قسم اونا خلاص مس چھٹا۔ دا قرآن شریف دنو گڑاسے، دا دنیا نا و آخرت نا کل نعمت آتان کل آن بھلا نعمت قرآن شریف۔ انت پارے خواجہ، اٹ گڑا الا نم کن؟ ارا گڑا، اسٹ قرآن شریف۔ قرآن شریف ءِ الحمدللہ داسکان مسلمان آک عزت ءِ تکیرہ۔ قرآن شریف ءِ داسکان مسلمان آک قربان مریرہ اوڑکن۔ ہندا خاطران انگریز دا ملک آ وخت اس کہ پیش تما ہنا، تینا ڈائری ٹی نوشتہ کرے کتاب ٹی، پارے دا مسلمان تا ٹی ارا ہیت بھاز خطرناک اریر۔ دا گڑاتے مسلمان تا کشوئی، دا خطرناک ءُ۔ اسٹ قرآن، مسلمان قرآن نا زیہا کہک کسفک، دانا محبت تے مسلمان است ٹی بھاز تخک۔ دا قرآن شریف ءِ امر کشن؟ پارے اسکول شروع کبو، اسکول نا تعلیم شروع کبو، قرآن سلک۔ انگریز اسکول شروع کرے دا خاطر، تاکہ قرآن شریف نا شوق و محبت مسلمان تا است آن پیش تمے۔ داسہ مار مسڑ کل نرنگ ٹی اسکول، قرآن شریف نا شوق و محبت پیش تمے۔ دا انگریز نا سازش اس۔ اسٹ قرآن نا پارے خطرناک کہ دا مسلمان تے باسفک، غصہ ٹی ہتیک تا، ایلو نبی۔ نبی نا زیہا مسلمان برداشت کپک۔ نبی نے استان ہم کشوئی محبت نا۔ انگریز سوچ خلک پارے آسان ءِ۔ مسلمان تیٹی ہندنو ٹولی جوڑ کرک، او یکا ہندن تقریر کے، بغیر خدا غان ہچ اف، بغیر خدا غان ہچ اف، بغیر خدا غان ہچ اف، بس نبی استان پیش تما چھٹا۔ پارہ پاپس، دافتے دے بش کرینے، انگریز بش کرینے۔ داسہ کلمہ نا معنی ہندن کیرہ پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، بھائی جان، اس کا معنی ہے اللہ سے سب کچھ ہونے کا یقین، غیر اللہ سے کچھ نہ ہونے کا یقین۔ دا کلمہ نا معنی دا چلیفرہ دادے۔ ہندا بسترہ والا۔ تو دا معنی ءِ کہ ہرکہ بنک، پر اللہ غا مغا پیش چفک، پر نبی نا محبت استا پیش تمائنا۔ دا چرینگرہ، اڑا اڑا مسیت مسیت آ صرف ہندا گڑا کن، اور چرینگرہ ہم نا سنی تے مسیت آ بریرہ۔ انتئے کہ دافتا است ٹی نبی نا محبت ارے، دافتیان گڑاس کشبو بندغ ہندنو، اوفتا است آن نبی نا محبت ءِ کشبو۔ نی پاسہ پاپا پتہ سر دا بیچارہ ٹی دین ئنا ہیت ءِ کیرہ۔ دا ننا سنی تا سادگی گڑا۔ مولوی صاحب مڑک تا پاپا تہ سر دین نا ہیت ءِ کیرہ۔ مسافر ءِ بیچارہ۔ اے بسر نا پتنک آتے دیرہ۔ اے بسر نا ایمان نا پتنک آ دننگ کہ نی پاسہ اندے تا سرفپہ تا مولانا صاحب۔ دا دین نا ہیت ءِ کیرہ بیچارہ۔ او مسکین مولوی صاحب جنگ کیک اوفتے تو نا خاطر آن۔ نا چنا ءِ دپس، نا زند ءِ دپس، نا عقیدہ ءِ خراب کپس، نا دین ءِ دپس، مولوی ہچ کننگ کپس۔ نقصان نا ءِ۔ مے بعد مولوی آن مس، نی اونا بستر ءِ خاصگی ءِ خسہ۔ جنگ نن ایتن، مڑ نن کین، مصیبت نن برداشت کین، نی تکو سرس۔ ننے نا فکر ءِ کہ نا ایمان بچے، نا اولاد بچے، نا نسل بچے، نا عقیدہ بچے، نا دین بچے۔ دا تقریر ای داسہ کننگ اٹی اٹ، نمے آن پیسہ خواہوہ؟ ہیت کبو نا؟ انشاءاللہ اشرا خواہپک۔ تینا جاگہ غان بسرٹ فی سبیل اللہ، کاوہ فی سبیل اللہ۔ نما پن تے لکھیوہ؟ نما پن تے لکھاٹ کسے نا ببو لکھو پن تے، پن تے لکھو۔ نا، ہچ تپرہ دیر دا، دیر دا، ہراکا بسنے، دا ہراکا، ہراکا بسنے، خدا خیر ایتے تا۔ اے خیر آن دیوال آ کنا ایڑکو لمہ غاک تولوکو، دے چاک تے دیر ہراکا بسنو۔ دین نا ہیت بننگ کہ بسنو۔ پن لکھنہ۔ اللہ دا تبلیغ والاک ہراڑے مچ مریرہ، نام لکھو۔ نام لکھو، پن لکھو، انتے لکھرہ۔ سوچ خلون، کم از کم وخت سوچ خلکن نے۔ دا ننا عالم آک واز کے تقریر کیرہ، دا صد آتا بندغ آک توسنو، ہزار آ بندغ آک توسنو، ننا سنہ پن لکھپنہ۔ نن بنفنہ، او بنک، اودے خدا ثواب ایتے بننگ نا، ننے پان، خلاص۔ عمل کیک اونا فائدہ، کپک ننا ثواب ننے ملا۔ لکھپنہ انتئے کہ ننے نا پن نا ضرورت اف لکھنگ۔ او پن لکھرہ دا خاطران کہ دا پنک لسٹ مریرہ، دا پنک مرکز آ کارہ، دا پن تا خیر سودا بازی مریک۔ نے سما اف اونا پن نا زیہا پیسہ ہلیرہ۔ نے سما اف نا پن تا زیہا او ایڑے بل جوڑ کیرہ۔ ورنہ دا لکھنگ نا فائدہ انت؟ وخت تو سوچ کرینن کہ انتئے ننا پن لکھسہ۔ کنا عرض مچ پن اٹ دوستا، خدا نا پن it the طبقہ اسہ ہندنو خطرناکو۔ دافتو سنگت ہر کس کہ مریک، اونا است آن نبی نا محبت پیش تمک۔ نبی نا محبت کہ پیش تما، گڑا بچہ انت اس؟ پدا نماز کہ، نماز کہ، نماز کہ، نماز کہ، ہچ۔ دین کہ، دین کہ، دین کہ، ہچ۔ تاٹی خالی مسس، کوکا مسس۔ نن نما است ٹی نبی نا محبت ءِ شاغنہ۔ نن پیغام ایتنہ کہ نبی نا محبت، نبی نا محبت، نبی نا محبت، نبی نا محبت۔ ایمان ہندادے پارہ، قرآن ہم ہندن پائک، حدیث ہم ہندن پائک۔ جوانو ہیت اس کرینے علامہ اقبال، نی ہم بن تا مچے۔ در دل مسلم مقام مصطفیٰ۔ بھائی مسلمان نا ہمودے پارہ کہ است ٹی نبی نا عزت مرے۔ در دل مسلم مقام مصطفیٰ، مسلمان پارہ ہمودے اونا است ٹی نبی نا عزت مرے، گڑا او مسلمان۔ در دل مسلم مقام مصطفیٰ است، آبروی ما ز نام مصطفیٰ است۔ علامہ اقبال فرمائفک، ننا عزت نبی نا پن اتون ءِ۔ صحابی اسے پیش تمانے، اصحاب دیر ءِ پارہ، رسول اللہ نا وخت نا مسلمان ءِ پارہ۔ سنگت آتون پیش تمانے جہاد کن۔ رسول اللہ نا اصحاب آک ہمیشہ جہاد کرینو۔ تبلیغ متنے دوستاک، مدینہ شریف ٹی رسول اللہ بسنے، 10 سال گدریفینے، نبی اسہ دے اس تبلیغ کن ہنتنے۔ پائے سنت نبی نا، سنت نبی نا غلط پاسہ۔ 10 سال خواجہ مدینہ غا مسنے، خواجہ امیل تفوک مسنے، امیل جہاد کن ہنانے، جند تا بنانے، اصحاب آک تا بنانے۔ بسترہ و تبلیغ رسول اللہ مدینہ ٹی کتنے۔ خیر مچ کن تو کن۔ تو فوج اس ہننگ ٹی خواجہ نا اصحاب آتا جی۔ خدا چہ افریقہ ءِ برو ملک اسے ہمنگ ہننگ ٹی ءُ۔ جنگل اسے نا تہٹی دا ہرسینگا وضو اسے کن۔ سنگت آک اڈ کتو سیکہ تا مستی گدرینگار دا وضو کرے تنیا مس۔ داسہ پیش تماک سنگت آک ہرانگ ہنار۔ جنگل اسے بھلو عظیم بلاہو شیر اس مون آ تہ بس۔ داسہ دا تنیا ءِ، زغم و ہتھیار اوڑتون افک، دا بلہنگا شیر ئنا مون ءِ داسہ خدا تورے۔ اے نال ئنا دوستاک، مسلمان آک مچہ خف تورک، دا مسلمان نا ایمان ءِ ہرک نی، اصحاب رسول اللہ نا۔ پارے داسہ دا کنے کنیک، داڑتو ہیت اس کیو گڑا کنے جوان ءِ لکھنے۔ توار کرے۔ پارے، یا ابا الحارث، او شیر، کنا ہیت ءِ بنک، انا سفینۃ، کنا پن سفینہ ءِ، مولا رسول اللہ، ای رسول اللہ نا مے اٹ۔ انا سفینۃ مولا رسول اللہ۔ کنا پن سفینہ ءِ، ای رسول اللہ نا مے اٹ۔ داسہ کنیس جوان نا مرضی، الس کنے نا مرضی۔ بس کتاب آتیٹی بریک حدیث شریف نا دا شعر، دا ہیت آتے بنگ۔ نیکن ساہدار اسے، نبی ہر گڑا چاہک۔ دا شعر ہمیکان ددینگسہ بس دانا نت تیا تما۔ دنکہ کچک بریک تینا مالک نا نت تے گند کشک، او بس ہندا نت تیا تما۔ سبحان اللہ۔ پین دم کتو تا، دم اس کرے تا یا منتر اس خوانا یا پین گڑا، انت پارے، ای رسول نا انت اٹ؟ مے اٹ تا، غلام اٹ تا۔ سبحان اللہ۔ نبی نا غلام مننگ دنو شان اس۔ اے مسکین، نی بنگوس بنتنس، داسہ دا پوسکن انگا عالم آک کہ بسنو، پیر انگا بندغ سوج کیرہ، بابا نا پن دیرے؟ پائے کنا پن عبدالنبی ءِ۔ توبہ، توبہ، توبہ۔ عبدالنبی نا معنی بندہ نبی نا، نی خدا نا بندہ اس، نبی نا بندہ اس، بدل کہ پن ءِ تینا۔ اے پیر انگا بندغ نا پٹاک پیہنو، عبدالنبی باوہ تخا ششہ غا، داسہ دا قبر آن ای بسنے، دا اینو ششہ کیک ای کتا۔ بنگنو بنتنس۔ پین بدل کیرہ، نبی بخش۔ اے توبہ، توبہ، جائز اف، نبی انت بخشنگ کیک۔ بدل کہ پین ءِ تینا۔ عبدالنبی ءِ بدل کیرہ، پیر بخش ءِ منپسہ، نبی بخش ءِ منپسہ، غوث بخش ءِ منپسہ۔ دا پن تے کل ءِ بدل کیرہ۔ بھئی نی نبی نا غلامی آن کہ شرم کیسہ، گڑا نی اللہ نا بندگی ٹی امر رسینگسہ؟ اللہ ہمو بندغ ءِ تینا بندگی ٹی قبول کیک، اول او غلام مرے رسول اللہ نا۔ عبدالنبی پن تخنگ بالکل جائز شریعت ٹی۔ ثواب برکت نبی نا غلامی ءِ دا۔ عبدالنبی تخنگ، عبدالرسول تخ، عبدالمصطفیٰ تخ، غلام مصطفیٰ تخ، نبی بخش تخ، پیر بخش تخ۔ او دوستا، خدا نا پن اٹ وخت اس پن ءِ کس اس تول کرے۔ اسہ بندغ اسے پن تہ محمد عالم ءِ۔ انتے پن تہ؟ محمد عالم۔ عالم نا معنی انتے؟ علم والا۔ او خوانتنے سیپارہ ءِ۔ دانا پن ہم بدل کر۔ اے پن نا عالم اس نی افیس، نی کتاب خوانتنس، نی ہم تینے پاسہ محمد عالم۔ ارے بابا، پن معنی خواہپک۔ پن بس پن اس۔ محمد عالم تخنگا، سیپارہ خوانتنے ہم ٹھیک۔ بھئی نا پن دے؟ کنا پن عبدالحکیم۔ پن حکیم اسے اس؟ نہ بھئی حکیم اس افٹ۔ کشہ پن ءِ تینا۔ بابا دا پن اسے، پن نا معنی دے کر، نی گنوک اسے اس۔ دا حساب اٹ اگر نی پن تا معنی ءِ پٹسہ کیس، دنیا ٹی ہچ پن اس سلیپک۔ مگر دافتے نبی تو بد بریک، ہراڑے عبدالنبی ءِ خنرہ پن ءِ تہ بدل کیرہ۔ ہراڑے عبدالرسول بنرہ نبی نا پن ءِ کشرہ بدل کیرہ۔ خدا نا پن اٹ ہر کس نبی آن نفرت کیک، اوڑکہ ایمان سلیپک۔ گڑا دا شعر ہندا اصحاب نت تیا تما، ولدا اشارہ کرے تہ کان۔ ای دیوان ءِ سنگت آتے ملائفیو کان۔ نی نبی نا غلام اس، ای اونا غلام اٹ۔ نی نبی نا غلام اس، ای ہم نبی نا غلام اٹ۔ درے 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 مر ٹکر اس رسینگا، سنگت آ خننگار۔ تو کتاب اٹی بریک، ہندا شعر تینا کاٹم اٹ دن اشارہ کرے تا، اے سنگت آک اونا جلد دانگ ہنا۔ ہرا بندغ آک کہ نبی نا غلام مسنو، او دوستاک دا دنیا ٹی ہم بادشاہ مسنو، اے دنیا ٹی ہم بادشاہ مسنو۔ اوفتے جر و دار ہم سلام کرینے، اوفتے ساہدار و حیوان آک ہم سلام کرینو، انتئے کہ نبی نا غلامی مسلمان کن بھلو عزت و تاج اسے۔ دا یا رسول اللہ کانفرنس نا مقصد ہندادے، تینا نبی ءِ تینا است اٹی جاگہ ایتبو، ہندن جاگہ ایتبو تا کہ تولنگ و بش مننگ آ نبی ننا و نما وظیفہ مرے۔ میلاد کبو نبی نا، بروکا پیری نوک سلک نبی نا میلاد نا توئی، تمام توئی نبی نا ارا ارا غا میلاد نا جشن کبو۔ ہر ارا ٹی، ہر مسیت ٹی، ہر محلہ ٹی نبی نا پیدائش نا خوشی مرے۔ بھازاک ماتمی مریرہ۔ بھازاک ماتمی مریرہ، دا انت کننگ ٹی ءُ، دا انت کننگ ٹی ءُ۔ مغز کنگن ننا خاران ٹی رپورٹ ڈی سی صاحب پائے۔ پا انت کیرے بابا، نن نبی میلاد کینہ۔ دا مولوی صاحب بسنے پانو۔ ننے تکلیف ءِ بابا، نن تکلیف انت سوچ۔ اراغا نن تنون تینا مسیت نبی نازیفنہ، او انت پریشان ءِ۔ خدا نا پن اٹ نبی نا کس اس پن آن داخہ تکلیف مریک، نبی نا نازیفنگ کس داخہ تکلیف مریک، نی پدا ہم اودے پاسہ مولوی صاحب، پدا اودے ایتسہ چندہ، پدا خیران تا کیسہ نماز، پدا مدرسہ ٹی اونا نا چنا خوانرہ، نبی نا مونا نا خنک ہمہ بڑزا مرور، امر نبی نا مونا نی سلنگ کرور۔ اللہ عمل نا توفیق ایتے۔